ٻال، بیٹا، اوہو ٻال سکول پڑھدن، شہر آلے اوہو پڑھدن، تساں اتھاں اوہو سبق اوہو پڑھدن، اوہو سبق تساں پڑھدے۔ سبق اچ کوئی کنجوسی نہیں ہوندی، سبق اوہو ہوندے۔ لیکن جیڑھے بھرا تہاݙے دوسرے سکولاں اچ ویندن، اتھاں تہاکوں پتہ لڳا ہوسی کہ جادوگر آئے، او تماشا ݙکھلا ڳئے۔ لیکن ولا تہاݙے سکول اچ نہیں آیا تاں تساں سوچو، یار، ساݙے سکول کیوں نہیں آیا؟ اے وجہ ہوندی ہے کہ پیسے دی، پیسے دے کر کے جیڑھا نا اساں کئی سکول چھوڑ ویندے ہیں۔ لیکن میں ارادہ کیتے پیا، انشاءاللہ چھوٹا سکول ہے، وݙا سکول ہے، انشاءاللہ پروگرام سارے کوں ݙکھلیساں، ٹھیک ہے؟ کوٹ ادو توں میں اڄ آندا پیاں بیٹا، کوٹ ادو دا کرایہ تقریباً کوٹ چھٹے تک 300 روپے کرایہ لڳ ویندے، اور تہاݙے تک آؤں تاں 50، 60، 80 روپے ٻیا لڳ ویندے۔ لیکن میں موٹر سائیکل تے آیا بیٹا، موٹر سائیکل اتھاں کوٹ چھٹے میرا کھڑا ہے، اوندے اتھاں ہی، یعنی کہ رہائش اساں عارضی اتھاں ہی رکھی پئے۔ اے ہے میرے کول اخبار۔ کیا ہے؟ 1000، 500 دی، 2000 دی ڳالھ نہیں ہوندی، دل توں بغیر انسان کچھ نہیں کر سکدا۔ بیٹا، اے اخبار ہے۔ کیا ہے؟ اخبار ہے۔ ایں اخبار دا میں بݨا گھدے کپا۔ کیا بݨا گھدے؟ آواز نہیں آندی پئی تہاݙی۔ کپا۔ جیں ویلے میں بݨا گھدے کپا تے میں اے کپا کھول کے وی تہاکوں ݙکھلیساں۔ اے کپا بݨائی پیاں تہاݙی اکھیں دے سامݨے۔ اور اے ہے پاݨی، پاݨی پیوݨ والا ہے۔ اے کیا ہے؟ پاݨی۔ انسانی زندگی کوں بچیندے پاݨی۔ ایں پاݨی کوں تہاݙی اکھیں دے سامݨے میں کتھاں سٹیندا پیاں، ذرا ݙسو۔ اخبار اچ۔ کتھاں سٹے؟ پاݨی کتھاں ہے؟ اخبار دے اندر۔ کتھاں ہے؟ لیکن میں اخبار پڑھدا پیاں، اخبار اچ پاݨی کوئی نہیں۔ اخبار اچ پاݨی کوئی نہیں، تہاݙیاں تالیاں غائب تھی ویندیاں۔ جتھے شے غائب تھیندی ہے، تہاݙی تالی غائب تھی ویندی ہے۔ ایں اخبار کوں میں اندروں ٻاہروں کھول کے تہاکوں ݙکھلا سکداں کہ پاݨی اتھاؤں غائب تھی ڳئے، پاݨی اتھاؤں غائب تھی ڳئے، پاݨی اتھاں کوئی نہیں، پاݨی تھی ڳئے غائب۔ اچھا، ہݨ کیڑھا ٻال اپݨی مرضی نال آسی؟ آخری آئٹم ہے، کون آسی؟ روزہ ہے بیٹا؟ چل توں آ۔ شاباش، ایں ٻال کیتے تالی۔ ایویں کرنے پتر، بات پٹ ڳئے، منہ کھول ڳئے۔ شاباش، پاݨی اتھاؤں غائب تھی ڳئے، پاݨی اتھاؤں۔ تلے سٹ، کیا کھادی ودے؟ اے کیا، مرے کاغذ کھانے؟ اے کاغذ کھادی پئے کافی سارے، ٹھیک ہے؟ اے ڈھڈ اچ ولا جمع تھی ویسن، ولا پریشانی بݨسی، ٹھیک ہے؟ اچھا، اے اخبار کوں میں کٹھا کیتے، کٹھا کرݨ توں بعد ایویں کر، بات پٹ ڳئے، جیڑھا پاݨی میں پاتے نا، او ایندے وچ او آندا پئے تے تہاݙیاں تالیاں ہی آندیاں پئین سی۔ اے کچھ ہے۔ ہاں، جیڑھا کھیر پیتے، مٹھا ہے، پھکا ہے؟ پھکا ہے۔ میں مٹھا پاتا۔ اے کھیر پیتی میں نے۔ پھکا ہے۔ Thank you. ایندے کیتے تالیاں ضرور۔